ساحر، ایویں ہک غزل دے کجھ شعر کہ جے نہ مکا ایں ملاں دا فتنہ جنگاں تھیسن۔ واہ۔ ݙیکھ گھناہے دنیا اتے اتنا جنگاں تھیسن۔ واہ، واہ۔ جے نہ مکا ایں ملاں دا فتنہ جنگاں تھیسن۔ واہ۔ ݙیکھ گھناہے ایں دنیا تے اتنا جنگاں تھیسن۔ توں تلوار کوں چا تے ایندا چمٹا جو بݨویندیں۔ واہ واہ۔ توں تلوار کوں چا تے ایندا چمٹا جو بݨویندیں۔ پر اے یاد رکھیں جو میݙا ٻچڑا جنگاں تھیسن۔ واہ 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 واہ۔ توں تلوار کوں چا تے ایندا چمٹا جو بݨویندیں۔ پر اے یاد رکھیں جو میݙا ٻچڑا جنگاں تھیسن۔ تے کافر آکھ تے تساں جیرھے جیرھے بندے مارین۔ ہائے، واہ واہ۔ کافر آکھ تے تساں جیرھے جیرھے بندے مارین۔ کافر چا تلواراں آسن، ہر جا جنگاں تھیسن۔ آہا، آہا۔ تے یار مسیت اچ مرݨ آلے ٻال ایہو کجھ آکھے۔ یار مسیت اچ مرݨ آلے ٻال ایہو کجھ آکھے۔ ساݙے بعد ایں ماء دھرتی تے کتنا جنگاں تھیسن۔ ہائے، واہ واہ۔ تے کیݙا سوکھا ہوندے کلمہ گو کوں کافر آکھݨ۔ ہاں۔ کیݙا سوکھا ہوندے کلمہ گو کوں کافر آکھݨ۔ جیکر اتھاں پیار نہ ہویا یارا جنگاں تھیسن۔ تے اساں اپݨے کم سن تیݙے راہ اچ ݙتن اللہ۔ واہ واہ۔ اساں اپݨے کم سن تیݙے راہ اچ ݙتن اللہ۔ اڄاں چوکھی رت ول تھیسی چوکھا جنگاں تھیسن۔ اڄاں چوکھی رت ول تھیسی چوکھا جنگاں تھیسن۔ ٻئے ݙو ترے شعر کہ میلے اتے لنگھ ڳئے ہاسے اساں ݙوہیں یار۔ واہ۔ میں گھدا ہا دول تے چمٹا، اوں گھدی تلوار۔ ہائے۔ میلے اتے لنگھ ڳئے ہاسے اساں ݙوہیں یار۔ واہ۔ میں گھدا ہا دول تے چمٹا، اوں گھدی تلوار۔ تے میں تاں دول وڄا تے رب دی خلقت کٹھی کیتی۔ آہا۔ اوں تلوار چلا کے رب دی خلقت کٹھی رکھی۔ ہائے۔ تے تساں او تلواراں والے، اساں واڄے والے۔ آہا۔ تساں او تلواراں والے، اساں واڄے والے۔ واہ واہ۔ اساں لوک محبتاں ونڈیاں، اساں خواجے والے۔ آہا۔ واہ۔ اساں لوک محبتاں ونڈیاں، اساں خواجے والے۔ اچھا ایویں کر گھندے ہیں، توں چا گھن تلوار۔ میں پیا پینداں پیریں گھنگرو، دول تے لہاڑا مار۔ آہا۔ واہ۔ اچھا ایویں کر گھندے ہیں، توں چا گھن تلوار۔ میں پیا پینداں پیریں گھنگرو، دول تے لہاڑا مار۔ ہک ٻئی نظم ساحر کہ ایں دنیا تے جنگاں تھیاں۔ واہ۔ کجھ تھیاں اسلام دے ناں تے، کجھ تھیاں بھگوان دے ناں تے۔ واہ۔ کجھ ول چرچ دے ناں تے تھیاں۔ واہ۔ کہیں جا رام تے راوݨ دی جنگ، کہیں جا شیعہ سنی دی جنگ۔ واہ۔ فرقیں دی جا بندے لڑیے، بندے مریے۔ کہیں جا بندے لیکے ماریے، جنگاں تھیاں۔ ول دھرتی تے شاعر آیا۔ آہا۔ اوں دریا اچ پھل ہن لوڑھے۔ اوں ݙٹھا جو دنیا تاں کئی امن دی جا ہے۔ ہاں۔ اتھاں جیکر جنگاں تھیسن، اتھاں۔ اوں ݙٹھا جو دنیا تاں کئی امن دی جا ہے۔ اتھاں جیکر جنگاں ہوسن، دنیا ہوسی، اتھاں بندہ ہک نہ ہوسی۔ اوں ݙسیا جو ایں دنیا تے مسلم، کافر، شیعہ، سنی یا، اوں ݙسیا جو ایں دنیا تے مسلم، کافر، شیعہ، سنی، پادری یا ول جیں وی نسل دا بندہ ہووے، اوندا پورا حق بݨدا ہے، جی سڳدا ہے۔ واہ، واہ، واہ۔ اوں ݙسیا جو ایں دنیا تے مسلم، کافر، شیعہ، سنی، پادری یا ول جیں وی نسل دا بندہ ہووے، اوندا پورا حق بݨدا ہے، جی سڳدا ہے۔ واہ۔ ذاتاں تے رنگ وٹے ہوئے ہن، بندے سارے ہکو جئے ہن۔ واہ۔ ذاتاں تے رنگ وٹے ہوئے ہن، واہ۔ بندے سارے ہکو جئے ہن۔ سیراں دی جا دولی آیا جھمر آئی۔ اوں کئی ایجھاں کٹھے کیتن دول تے بندے سارے۔ ہݨ تلوار کوں جا نہیں لبھدی۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے بھائی، کیا کہنے۔ اوں کوئی ایجھاں کٹھے کیتن بندے سارے۔ واہ، واہ۔ ہݨ تلوار کوں جا نہیں لبھدی۔ واہ، واہ۔ ٻئے ݙو چار شعر کہ ساݙے ویڑھے کھیݙن لالیاں، ہاں۔ ساݙے کندھیں کرکن کاں۔ ہاں، ہاں۔ اساں وݙکیں کولوں آجڑی، ساݙے اٹھاں جیݙے ناں۔ واہ، واہ۔ ساکوں اندھیں رستہ لاوݨے، ساݙی ݙورے سݨسن دھاں۔ آہا۔ اساں گھر اچ پکھی پالݨن، ساݙا قاصد ہوسی کاں۔ آہا۔ تے میں شعر لکھے ہن وسوں تے، میݙے سر تے آ ڳئی چھاں۔ آہا۔ میں باندی بلھے شاہ دی، میں گھنگرو ٻدھن تاں۔ مہربانی۔ آخری نظم کہ اکھیں اتے ٻوہڑ تھئی ہے، ٻوہڑ تھئی ہے ڈھیر۔ ساکوں سک تھئی خاک چمݨ دی، اساں چمے پیر۔ تے ڄمدی واری نال اساݙے عشقے آ لوایا۔ بابے کن اچ بانگاں ݙتیاں، بوا تلک لایا۔ ڄمدی واری نال اساݙے عشقے آ لوایا۔ بابے کن اچ بانگاں ݙتیاں، بوا تلک لایا۔ قسمت گھن کے پہلی واری ڳوٹھ بزاراں آئی۔ سانول سوہݨا تیݙے سنگ تاں اساں سک پرنائی۔ ساݙے پیریں تیݙیاں ٻیڑیاں، ساݙے نک نکیل۔ تیݙے بوچھݨ زندگی ساری، ٻدھی ساݙی چیل۔ واہ، واہ۔ ہتھ ٻدھ آئے ٻیٹھے ہیسے، ساݙی کیا اوقات۔ رب درشن دی جھات۔ واہ۔ کیا بات، کیا بات۔ مہربانی، محبتاں۔